هذا طيري، هذا جاه سوم 500,000، بس ماني بايع لأن الطير يستاهل، وإن شاء الله قريب راح أفصل له قفص من ذهب إن شاء الله لأنه يستاهل. ما كفاك اللي جرالي، ما كفاك، ما تحس بلوعة يومي بكيف. باقي هنا. طبعا هذا فرخ حمام يا اخوان، شوفوا امه هناك فوق. طبعا هو طاح من فتحة المكيف، مع انكم ماذيني، ولكن جبت له قفص وحطيته فيه امس، وفعلا صحيت الصباح لقيت امه وابوه هنا عنده، وجالس والله يا اخوان جالسين يحاولون فيه انه يطير. عنده مناعة ضد الفهم، ما يبغى يطير. والله اني جالس اشوفهم اليوم، ولكن ما جالي نفس اصور صراحة، ولا كنت ابغى اوثق لكم واوريكم كيف. تشوفون هذه امه، شوف ابوه فين ابوه، شوف فوق جالس يناظر لي، يعطيني نظرات. والله انكم موسخين الحوش علي واني ممشيها لكم، بس عشان خاطر ولدكم ذا ساكت انا، ما بتكلم. اطلع لهم حق المكاو احطه فيه. والله انك تستاهل، ضعيف مسكين. عاد من ناحية الاكل خلي امك وابوك ياكلونك، انا يلا يلا باللي عندي. هذا هو، ها مستانس. يلا فل امه. الله يعينه على الصياح، انا كنت داري. طيب والله بكلك خلاص. ابشر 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 ابشر، هد انت، هد انت، يرحم لي والديك، هد ابشر، بفتح لك والله، بفتح ابشر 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 ابشر. وقف يلا، ها شوني فتحت، ها شوني فتحت، تعال تعال. بسم الله الرحمن الرحيم، ايش فيك؟ خلاص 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 خلاص. ناد كوكو، ناد كوكو، خليه يجي، قل له تعال، قل له تعال، ارفع صوتك، قل تعال يلا عشان اكلك. خلاص خلاص خلاص، انا اسف انا اسف انا اسف، خلاص. ارحب يا كوكو، تعال. ايش اللي في فمك؟ ريشة. يلا هلا والله بأجمل متابعين، الله يسعد مساكم، كيفكم إن شاء الله؟ نظاراتي، كيفكم إن شاء الله طيبين؟ الله يعطيكم العافية، منوريني، الله يسعدكم. ها؟ ايش قلت؟ الله يجزاك خير. قل هو الله الصمد. الله يبيض وجهك، بس لا تحرف الآيات، الله يعطيك العافية. قل هو الله أحد الله الصمد. يلا. قل أنا بروح. فين تبى تروح؟ أنت ما تروح. فين تبى نروح يا كوكو؟ فين تبى نروح؟ ايوه ايوه، ايش تبغى تسوي؟ والله اني ابغى انام يا كوكو. ليش ليش؟ ولد. ها حبيبي. ولد خلاص. خلاص خلاص خلاص، انت اسكت عشان انا اسكت. خلاص؟ okay؟ اسكت. انا بسكت، ما عاد بتكلم. وانت اسكت. ايش تبغى يا ولد؟ انا ساكت، ما تكلمت، انا ساكت. ها ساكت. أسمع لك وأنا لا يلا ولد، أنا أبغى شوية. ها بسكت، ما عاد برد عليك. أنت صاحي يا ولد. انت صاحي انت. قلنا لك لا تتكلم ولا اتكلم. okay؟ يلا نسكت، انا بسكت. ها أنت يا ولد، لا شوية. ولا شوية، قلنا لك خلاص. انت اسكت وانا بسكت. يلا يا ولد. كن خلاص. ها شوف، خليناه يفضفض وياخذ راحته. هذا هو. تخيلوا بالله انها تشتغل. ابو اللعب. يلا اشتغلي. يا كوكو. يقول انت مبكر جدا. يا اخي انت ابغى اسالك سؤال. انت ليش قليل ادب وتحب تكسر نظاراتي؟ ليه؟ ليه يا كوكو ليه؟ ليه؟ ما ادري، عندي احساس اني ابغى اتزوج. ابغى اتزوج يا كوكو. ازوجك؟ أنا أبغى العريس. وصل كلامي. خلاص يا كلامي. أسمع كلامي. أجل أبو العريس. ها؟ بسم الله الرحمن الرحيم. أرقص. هلا. يلا أرقص. هلا هلا. يلا أرقص. هلا هلا. أحبك. وأنا والله أني أحبك، مع أني شاك فيك. أنا شاك فيك. بصلي بس إني شاك فيك يا كوكو. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق. اي والله ارقص ارقص يا ابو العريس ارقص. بسم الله الرحمن الرحيم. بسم الله. اخرج اخرج من كوكو. بسم الله الرحمن الرحيم. بسم الله. ايش بك؟ انت اخرج. خليه يخرج منك. بسم الله الرحمن الرحيم. اطلع. اقول لك اطلع من كوكو. يلا اطلع. والله ما تتروش. لا تجيني لا تجيني، لا تقرب مني يا ابو العريس، لا تقرب مني. ايش تبغى؟ عارف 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 حركاتكم ذي، عارف الحركات. يلا صل عشان توهمني ما في شيء. ادري ادري. والله العظيم نحن لعبنا انا وياك يا كوكو. بالله ايش رايك في اجواي؟ تعال. ها كيف الاجواء؟ يا اخي انت عسل عسل. لا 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 لا، هي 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 هي. اقول انت الورع، اقول لا تخرب لا تخرب. هي هي. ورع انت الورع يا ابو العريس انت. خلونا نشوف الحمام، قصدي الحمامة ايش صار فيها. والله باقي. ها شوف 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 شوف. تستغل الموقف. ها يا ابو العريس.